سلام عليڪم چاچا. وعليڪم سلام. هل ابا استاد جمن. ابا پاڻي پيائي وا. ابا برادر وا چانهه ڪم دي پاڻي ڀري جا پاڻي ڪاٿي آ. ها ها آيو آيو آيو. الله اچي بابا. اوهان ڇا کائيندي؟ ڇا ڇا ٿي؟ بابا هر ڀاڄي آهي، سبزي آهي، دال آهي، مرغي آهي، ڇيلو آهي، چڻا آهن، هر شيء آهي بابا جيڪا شيء چئو اها کاء. هڪڙو منٽ. فون آئي آهي؟ نه ڪرڻي پوندي. اڇا ڪنهن کي وري فون ڪندي؟ يار گهر کان پڇا ڪيان اصل ۾ مان ڪئي آهي نئين شادي. اڇا اڇا. معنيٰ هاڻي هر ڪم معنيٰ گهر واري کان پڇا ڪري پوء ٿو ڪيان. ٺيڪ آهي زال زال. ها قسمت سان شادي ڪئي آهي. هلو جانا. جانا. اهو هوٽل تي آيو آهيان ڇا کاوان اڄ بک به لڳي آهي. مون کي ٻڌاء مان ٻڌايان. ها ٺيڪ آ ٺيڪ آ. ڇيلو اٿي؟ نه ڇيلو ڪانهي ڪو سائين. ڇيلو ڪونهي؟ ڪلهه هيو هتي وٺي آيم ڇيلو. ها. بابا ڏاڍو ڏکيو ڇيلو مليو. اصل ۾ ڇا آهي ته ڇيلي جا ريٽ وڌي ويا آهن ادا. مهنگائي وئي. مهنگائي وڏي ٿي وئي آهي. ڇيلو وٺي آيم وڏو شوق سان مان. مان چيو پالي سالي ڪري هن کي جيڪو آهي اسائي ڪندم. اوچتو ۾ ڇڏ اسائي هوٽل تي رکان. ڀت ٽپي نڀاڳائي ڪري ويا. باقي ٻيو سڀ ڪجهه آهي ٻيو جيڪو چئو. هڪڙو منٽ وري پڇا ڪيو. وري پڇندين. ادا نئين شادي ڪئي آ نه ڇا ڪيون ادا. مون کي ڳالهه ٻڌايس مان ٻڌايان ٿو. هلو جانا ڇيلي جي ڀاڄي نه اٿس ٻيو ڇا کاوان. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ مرغي ۾ ڪهڙي ٿي سنڌي ٿي. مرغي نه کاء چريو ٿيو آ دماغ خراب ٿي بيماري هي پولٽري فارم ۾ جيڪي مرغيون اچن ٿيون سڀ تون ڇا ٿو سمجهين. هي بابا سوئي هاڻي ٽن ڏينهن ۾ هيڏي تو جهڙي ٿيون ڪري ڇڏين. سنڌي سنڌي. سنڌي اسان سنڌين سان اسان مهانگيون نه اهي وڏا مسئلا آهن سنڌين ۾ ان ۾ بيماري ٿي وئي آهي هو وڃن ٿي ڪن ڦن کائن ٿيون ڪن ٿيون کپائن ٿا وري ڪنهن سان ڳالهائيندي. هڪڙو منٽ جانا نه ڇيلو دز نه ڪا سنڌي مرغي نه فارمي مرغي ڇا کاوان مان توکي چيم ته گهر پچائي ڇڏي ها نه. عزت نٿي گهر ۾ انهي ڪري. نئين شادي ڪئي آهي ها سبزي ۾ ڇا ٿي. ها سبزيء ۾ پالڪ اها به نه ٺاهي، ڀينڊيون اها به نه ٺاهيون، آلو اهي به نه ٺاهيا. اڄڪلهه خبر ٿي ڪني پاڻي ۾ سڀ ڪجهه ٿئي ٿو نه، باقي ٻيو سڀ ڪجهه آهي. چئي ٿو ڪجهه به ڪونهي معنيٰ ماني آهي ئي نه. نه نه ماني آهي ڪيئن ناهي، مڇي آهي، قورمو آهي، مرغي آهي. جانا هڪڙو منٽ تون ڳالهاء هن هوٽل واري سان پاڻ سمجهاء. ها ها. ها ڳالهايس. ڳالهايس؟ ها ها جانا. هاڻي تون جانا ڇو ٿو چئينس؟ او بابا ڀيڻ آدي هن جي. ها نه منهنجي ها ها اهو پوء ڇا کارايان تنهنجي مڙس کي؟ نه نه اهي اسان وٽ نه آهن اهي هيا ٻه ٽي ماڻهو اڳ ۾ ڳالهه ڪريان ها ته مان کارائي ڇڏيانس ها پوء ٻيو ڪجهه چئي ٿي ها ها پوء چئي پئي ته منهنجي مڙس کي پادر کارائي ها نه اهڙي سڌو مڙس ته ڪڏهن يقين ٿو ڪري تون چاچي فضل ئي ٿي يا ڇا آواز ٻڌل ٻڌل لڳي ٿو. هيڏي ادا هيڏي. ها ٻڌ جانا هي ڳالهائي جانا آدي جانا آدي جانا. ادي جان. تون ڇو ٿو چئين ادي جانا؟ ادي جانا چئي. جانا ڳالهه ٻڌ. ادا بس چانهه کڻي آ. ها؟ چانهه کڻي آ. چانهه ڊٻي واري کير جي کڻي چانهه جا اهو کڻي چانهه يا پنهنجو جيڪو آ پيور کير جي جا ملاوٽ واري جا ڪيميڪل جي. جهڙي اٿي مطلب مون کي چانهه پيار پر معنيٰ زبردست چانهه پيار. مڇي ڪئي آ تازي. ٺيڪ آ جانا بس چانهه پي مان اچان ٿو. مڇي مڇي ڪئي آ تازي. نه نه اهو بس اهو انڊو فرائي ڪري ٿي گهر ڏي منهنجي جانا. انڊو نه کائو اڄڪلهه ملاوٽ انڊن ۾. ٻه نمبر انڊا هي کائي کائي پاڻ انڊا ٿي ويا انڊو نه کاء مان صلاح ڏيانء تون منهنجو ڀاء آهين تون منهنجو دوست آهين معزز ماڻهو آهين تون لڳين ٿو معزز مون کي خدا جو عزت وارو ٿو لڳين آهين نه نه آهين تون عزت وارو انڊن ۾ وڏي بيماري ٿي وا اڳئين دفعي منهنجي چاچي کاڌو انڊو اچھا ها چري جي پٽ کل جيڪا ٿيندي آهي نه اها ئي نه ڪڍيائين. ان جي غلطي انڊي جو ڪهڙو ڏوهه؟ ان جي ڪيئن غلطي آهي بابا ڇا ماڻهو ڀڃڻ سان ڪن نڪري ٿو هن چيو هاڻ ڀڃندم ڏسندم ڪن هوندو ان جي ڪري مان ائين ئي کاوان اچي انڊي ۾ بيماري ٿي. بابا بابا چانهه پياري نه بس دماغ خراب نه ڪر نه چانهه پياري. چانهه توکي پياريان ٿو مان پر ٻڌ پاڻ ۾ ويٺا آهيون اڄڪلهه ڪيميڪل جو سسٽم ٿو هلي. تو وٽ ڪهڙي آ؟ مون وٽ پيور کير جي آ. اها پياري نه موقعا روڪيائين. کير ته اچي نه کير رستي ۾ هڪ منٽ بيهه کير واري بالو کير واري کي فون ڪيان. هلو سري بي ٿورو ها با بالو ها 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 اڙي هڪڙو منٽ هولڊ ڪري پاڻي ايڏو ڪنو جيت ها اڙي نڀاڳا ڇورا پاڻي ته ڌوئي رکندو ڪر نه هي گراهڪ کي پياريو پاڻي ڪنو اهو پيتم مان پيتئي ها يار هي هل خير آ ها ٻڌ اهو پنهنجو هي مارو يار آ نه مظهر شيخ. خير آ ڇڏيس. ها اي هن جي ڀڪ تان جيڪو هوٽل مان نئون ورتو آ ٺيڪي تي. ها ها اتي ڪلهه جو کير ڏئي وئين. ها هتي جيڪو آ ته ٽي پاء کير ڏئي وڃ. ها جلدي ڪر. اڙي وڌيڪ پاڻي ملائيندومانس مان تون ٽي پاء ڏئي وڃ. ڏيڍ ڪلو پاڻي 2 ڪلو پاڻي ملائيندومانس. هنن جوتن کي ڪهڙي خبر. ها تون ڏئي وڃ جلدي. ها ٺيڪ آ اوڪي جلدي هل. ها سائين ٻيو ٻڌايو سائين اهو جانا سان شادي ڪڏهن ڪيو سائين؟ يار هاڻي جانا کي ڇڏ تون. نه تو وٽ ماني آ نه تو وٽ چانهه آ. هاڻي مان هتي هوٽل تي آيو ته ڇا کاوان ڇا پيان. سائين تون منهنجو ڀاء آهين، دوست آهين، عزت وارو ماڻهو آهين. مان ڪڏهن به توکي اهڙي شيء نه کائڻ ڏيندم جنهن جي ڪري توکي تڪليف ٿئي، توهان جا پيٽ نڪري اچن. دوست ۽ ڀائر ۽ حق سچ واري ڳالهه سڌي هوندي آهي، ان جي ڪري مان جيڪو توکي چوان ٿو تون اهو کاء. ڇا کاوان؟ تون حالي في الحال اهڙي شيء کاء جنهن سان تنهنجي صحت صحيح ٿئي. تازي شادي ڪئي ٿي چريا، تازي شادي. ٻڌو چاچي ڏتل واري جي سان شادي ڪئي ڇا؟ نه جيڪو پريون گهر آهي نه. او پريل وارن جي؟ پريل وارن جي. اڙي انهن جي ڇوڪري ته ڏاڍي ڀلي آ، پڙهيل لکيل ڇوڪري آ. ها نه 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 اسان جي نياڻي اسان جي ڀيڻ پر ٻڌو آ ته ڇوري اڳ ۾ هن سان مسئلو هيو ڪي ڇوري سان. ها جانا. ها چانهه پي ته اچان ٿو نه. چي تون اچ ڙي چانهه تون به گڏ پياريس گهرائيس هوٽل تي اچ گهرائيس. ها ته ڙي مان ويست آهيان. نه منهنجي ڀيڻ منهنجي نياڻي هي ليڊيز ٺهيل آهي اندر ڪمرو به کٽ به پئي آ. ڪچهري ليڊيز روم به اٿس جانا. ها. اچي ٿي؟ ها. ٺيڪ آ ٺيڪ آ. اچي ٿي نه؟ نه. نٿي اچي؟ هاڻ تون ڇا کائيندين ڇڏ يار مذاق چانهه پيئندين نه؟ بابا تو وٽ نه چانهه آ نه ماني آ بس الله توکي بشڪي ڏي تنهنجو هوٽل مان هلائي ٿو. ائين ڪيئن؟ نه نه مان هلان ٿو. پئسا ڏي. ڇا جا؟ هي جيڪو مان جيڪا ڪتي واري جکي هنئي آ ان جا پئسا ڏي. ڪتي جو ڪم آ ڀونڪڻ تون ڀونڪيو. مان ته ڀلي ڀونڪان پر ڏي پئسا ڏي. پئسا ڪيئن ڏيندومانء؟ نه مان ائين ڪيئن ڇڏيندومانء. چريو ٿيو آهين هيڏو. ائين نه ڪر نه مان نه بابا نه مون کي پئسا ڏي. ڇڏي ٿو بابا. ويهه ڀاء ٻڌ. ڇڏي تنهنجي هوٽل تائين نه اينداسين يار. ٻڌ ويهه. طريقو هوندو آ ڇو ويو؟ پياري پياري نه ماني آ نه چانهه آ نه ڀاڄي آ هوٽل آ. ڪاوڙجين ڇو ٿو يار. ڪاوڙجين ڇو ٿو. هيڏو مرتازي شادي ٿيل. مان چوان ٿو تون موچڪو دڪان کول تنهنجو منهن ٿي بوٽ جهڙو آ پر ٿي. پٽ مان پاڻ توهان جهڙن جو پيء آهيان مون کي خبر آهي توهان جي. توهان سڄي زندگي اوڌر تي چانهيون پي پي ڪي ماڻهن کي پئسا ئي نٿا ڏيو ان جي ڪري مان کي اها گيم کيڏڻي پئي نه ته تون پئسا ڏي ئي نه ها ان جي ڪري توکي ڀڄايم نه. چال ڀاء هلو جلدي ڪر. اي اوڌر وارو آيو ايڏي ڀاڳو سڃاڻيس نه هن کي؟ ها هل چانهه لڳاء. وڏو آيو چانهه پيار فلاڻ ڪر اسان وٽ پيء آ نوڪرو هي ڇا کنيو ٿي ڪاڏي گئي چانهه؟ چانهه هو رکي آ. کير جو ڏيارو ڀاء يار کير وٺ ڏسي ڪري وٺ تون جي جي جانا ها ثانيه جي جي ها ڇا جي جي جانا سان هلو تون هن سان ڇو ٿي ڳالهائين تون چري آهين ڇا عقل ٿي ڪو پرائي ماڻهو سان ڳالهائبو آهي عقل آ تنهنجو بند ڪر فون. اصل ۾ تنهنجي موبائل مان وٽ وسري وئي اتي ويٺي نه موڏي واري رنگ جي مان وري چيو منهنجو جانا آهي پوء وري چئي ٿو مان ثانيه ڳالهايان ٿي هن جي زال پنهنجو محمد علي ثانيه ها تائين زال آهي نه خير آ چانهه پي نه نه مان تنهنجي زال جو نالو ثانيه آهي نه ڇڏ بس ان ڳالهه کي هاڻي مان سڄي هوٽل وارن کي ٻڌايان ٿو تنهنجي زال جو نالو ثانيه آهي. اري ڀاء ڇا رکندو چانهه ڇو نه پيئي؟ مان پياريان ٿو چانهه نه ڪڍ ڪڍ مان ڏسان ها چانهه ڪڍيان ٿو چانهه کوڙ چانهه ڪڍ ثانيه مڙس چانهه ها چانهه کوڙ چانهه تون هاڻي ٻاهر تنهنجو اهو ڪاريگر آهي نه جنهن فريب لولي وارن تي ڪيس ڪيو ها ها 300 ڊبي هنئي پوء به سهڻو نه ٿيو. نه نه ان کي ڇڏ ان کي ڇڏ اهو ٿي جيڪو ڪورٽ ۾ ڪوڙا قسم کڻندو آ. ڪورٽي قرآني. ها هي وٺ چانهه پي وٺ چانهه پي. مهرباني ثانيه مڙس. اڙي ڪوئي ڳالهه ٻڌو ئي خاما ڳالهه ٻڌاء نه. گهڻو نه ڳالهاء مان ٻڌائيندومانء سڀن کي. ڇا ٻڌائيندين؟ ثانيه جو مڙس آ نه تون. ها ته منهنجو آ ته پوء ان جو مطلب ٿوري ته ڦشي ٿو ڪندو تون. ٻڌاء نه سڀن کي. ڇو ٿو ٻڌائين تون انهن کي؟ مان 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 توکي مان تنهنجي زال جو نالو کڻان ته تون فلاڻي آهين تون. منهنجي زال جو نالو جانا آهي. جانا ها جانا. ها ها جانا. چانهه نه ڏيندو سڄو ٻڌو مانء ته اوڌر تي نه ڏيندو آ هيئن ڪندو آ هونئن ڪندو آ. ڇڏ هاڻي. ورتي مانء نه لوسي. چانهه پي چانهه پي چانهه پي. لوسي لوسي ماڻهن کي مئاري زال به صفا ڪا چري آ. عقل ئي ڪانهيس ڪو. ڀلي ٺوڪي فون ٿي ڪري وڃي. سڄي ڳوٺ ۾ ٻڌائي ڦشري آ سڄي ڳوٺ ۾ ٻڌائيندو مون کي. چانهه ٺاهه يار تون. کڻي ئي نٿي هاڻي. چانهه ٺاهه.